السلام علیکم سرائیکی بھراوو، ہک ڳالھ سݨ گھنو، اگر تساں میݙا چینل سبسکرائب کائنی کیتا تاں سبسکرائب کر گھنو۔ ایندے بعد ڈھیر سارے میݙے بھراواں سبسکرائب تاں کیتا ہے لیکن ٹلی کائنی وڄائی۔ تساں مہربانی کر کے ٹلی وڄاؤ چا تے آپشن تے آ کے اے آل سلیکٹ کریسو چا، ٹھیک ہے نا میݙے بھراوو؟ میرا پتہ نہیں سویر دا ڳیا کݙے۔ جے لاؤ گھروں غائب ہے، گھروں غائب ہے۔ ایندے عادتاں تھی ڳئن خراب۔ اے کلے میرے کوں مار کھاسی۔ اے آ ونڄے میں کرنا پتہ۔ وطنا تے ولو ہا، او دل ٻہوں اداس اے، سانے اداس اے۔ آہا، آہا، او رکو۔ کݙے ڳیا ویں؟ ابا، ٻکری گھن آیا۔ کݙوں گھن آئے؟ خان کنوں۔ کتنے دی گھن آئے؟ ابا، 1.5 لکھ دی۔ اے ٻکری ہے؟ ہیں؟ ابا، کتنے دی ٻکری ہے؟ اے کوئی ٻکری خاص پتہ کائنی۔ انگریز آ، نکی جئی ٻکری ہے، 1.5 لکھ روپے دی ہے۔ کتھوں گھن آئیں توں 1.5 لکھ دی ٻکری ہے؟ ابے اوں ڳالھ کوں چھوڑ، غیر ملکی ٻکری ہے، مہینے بعد پنج پھل ݙیندی ہے، چار گھوٹے مکھیر ہے۔ مکا لا تیݙا ہے، ہیں؟ کھڑ تیرا میں کرنا پتہ۔ ٻکری گھن آئیں توں 1.5 لکھ روپے دی۔ کتھاں ڳئی سوٹی؟ ابا غیر ملکی ٻکری ہے۔ کھڑ، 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 کھڑ۔ کھڑ نا توں۔ ٻکری گھن آئیں توں، ہیں؟ سارے پیسے دا نقصان تے کیتا ہی میرا۔ یار، فیصل کوں خیر یار، ٻال کٹی کھڑے۔ امریکن ٻکری ہے۔ او غیر ملکی ٻکری ہے۔ یار، فیصل سگریٹ چھوڑ دو۔ اوئے، اوئے، میاں، چھوڑ ݙے، چھوڑ ݙے۔ اے میاں ٻکری گھن آئے، 1.5 لکھ روپے دی۔ اچھا۔ ہاں، اے کوں میں مار۔ 1.5 لکھ روپے دی ٻکری۔ ݙیڈھ ٻکری۔ اے گھنے بھرا، گھنے۔ او مرے ڳئے جدے منہ والیا۔ میں تیکوں تیرے پیو نوں چھڑوینا۔ کتی پیسے ݙیسیں میکوں؟ 10,000۔ 10,000 ݙیسیں۔ آؤ چاچا۔ پیسے کوں رکھݨ لڳے۔ کھڑ، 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 کھڑ۔ او مرے ݙسا کتی پیسے ݙیسیں؟ 20,000 روپیہ۔ اچھا، اچھا، آوے نا۔ او بس، بس، کھڑ، کھڑ، کھڑ۔ کھڑ، بس، بس، بس۔ میکوں زہر لڳ کھڑی ہے۔ روپیہ 1.5 لکھ مک ڳئے۔ ہاں، کتی پیسے ݙیسیں؟ 20,000 دا۔ 20,000 ݙیسیں، مرے، 30,000 ݙے۔ چلو، 30,000 دا۔ چلو، کھڑ، میں تیرے پیو کوں آہداں، تیکوں چھڑوینا، مر۔ ٻکری ݙیکھ، 1.5 لکھ روپے دی ٻکری۔ او لالا، اے تاں کمال۔ پریشان نہ تھی، ٻکری نسل والی وی۔ یار، کیا خاک نسل والی ٻکری ہے۔ نکی جئی ٻکری ہے، 1.5 لکھ روپیہ، 1.5 لکھ روپیہ۔ ماشاءاللہ، سوہݨی ٻکری وی۔ توں پریشان نہ تھی، ٻال غلطی کر آئے، میں تیری ٻکری تیکوں وچوا ݙینا۔ یار، اے مہربانی کر، وچوا ݙے، پیسے کدے کم آویسن۔ ہاں، توں ٹینشن نہ گھن، سوہݨی ٻکری ہے، نسل والی ٻکری ہے۔ اڳے میرے کول ہک کافی تنہا کھڑن تے، میں ہݨ انہاں کوں جھلاں یا ایکوں جھلاں۔ توں پریشان نہ تھی۔ میں تیری ٻکری تیکوں وچوا ݙینا۔ چلو، وچوا ݙے، میں وچوا ݙے، تیری مہربانی۔ ٹینشن نہ گھن توں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں نا تیری ٻکری وچوینا ہݨ۔ چلو، ٹھیک ہے۔ تے توں پریشان نہ تھی، تیری ٻکری میں وچوا ݙینا۔ میں وینا، جیڑھا بندہ تیرے ٻکری گھنݨ آسی، تے اوندے کوں 2 لکھ کنوں گھٹ ٻکری نہیں ݙیوݨی۔ 2 لکھ کنوں؟ 2 لکھ کنوں۔ ٹھیک ہے یار، میں آکھ ݙینداں، مہربانی کر، وچوا ٻکری بس۔ ہاں، توں ٹینشن نہ گھن۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے جیڑھا کوئی غلطی کر کے آئے نا، نامراد، میں تیکوں وچوا ݙینا، پریشان نہ تھی۔ چلو، چلو، ٹھیک ہے؟ ٹھیک ہے، میں وینا ہݨے۔ بہت مہربانی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ یار، او وپاری ٻیٹھن تے، میں ونڄاں تھی آواں۔ انہاں کوں آکھاں گھن ݙے میکوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے لالا؟ ٹھیک ہے؟ جی، ٹھیک ہے۔ اللہ پاک دا کرم ہے۔ چنڳا، میں کہ بھرا ٻیٹھے نا۔ یار، اتنا تھوڑا جیہا کم ہے۔ حکم، حکم لالا۔ میں نال ہمسایہ نہیں ٻیٹھا۔ ہاں، ہاں۔ انہیں کول کھڑی ہے ٻکری۔ اچھا۔ ٻکری لڳی میرے کوں ٻہوں اچھی۔ اچھا۔ او میرے کوں ݙیندا نہیں پیا۔ اچھا۔ اے ٻکری دا گھنوا ݙیویں آ۔ او یار، بندہ تاں ہمسایہ ساݙا کھتری ہے۔ اچھا۔ مہنگائی بلا ہے۔ اچھا۔ چلو، توں آیا کھڑے۔ ہاں، ہاں۔ کرینے ہیں کوئی تیرے نال حیلہ وسیلہ۔ یار، توں گھدی آ، بھاویں 3 لکھ دی کیوں ݙیویں نا، توں گھدی آ۔ 3 لکھ دی؟ ہاں۔ نسلی ٻکری؟ ٻکری نسلی غیر ملکی ٻکری ہے۔ اچھا۔ 3 لکھ دی ݙیوے، جتنی دی ݙیوے، توں گھدی آ، میں اتھے ٻیٹھاں۔ ٹھیک ہے لالا، ٹھیک ہے۔ میرے پیسے گھن کے ٻکری ݙے ݙے میکوں۔ ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ ایہ مہربانی دے گھر چا ونڄ۔ چلو۔ ہاں۔ چلو۔ اچھا میاں، ڳالھ اے ہے۔ جی ہاں۔ گاہک اپݨے کول ڳئی آئی پھس۔ ٹھیک ہے۔ آپاں وینے فیضݨ کول۔ اوندا کنوں بھاویں 1.5 لکھ دی گھنوں، بھاویں 2 لکھ دی گھنوں، ایکوں 3 لکھ دی ٹھوک ݙیسوں۔ صحیح ہے۔ روپیہ لکھ آپاں کوں بچدے تاں۔ بالکل بچدے۔ موجاں ہی موجاں۔ ٹھیک ہے۔ ڈن کر۔ ڈن ہے۔ آؤ۔ ٹھیک ہے۔ چل آؤ۔ لالا، طبیعت سب ٹھیک ہے؟ اچھا، خان صاحب۔ جی۔ تساں ٻاہو، بھرا دی خدمت شدمت کرو، ایکوں چاہ پاݨی پلاؤ، ٹھیک۔ اساں آندے پئے ہیں، ٹھیک ہے؟ چلو ٹھیک ہے۔ ٻہو۔ آ اوئے۔ ہاں، ٻہو، ٻہو۔ اوئے میری ٻکری، تیکوں گھاہ کھویساں میری سوہݨی۔ میری سوہݨی، تیکوں گھاہ کھویساں۔ ٻکری گھن کے آ ڳئے۔ اڄ تاں میرا ہاں ساڑ ݙتے۔ ابے آ، سوہݨی ٻکری ہے، غیر سوہݨی نہ سوہݨی ٻکری ہے۔ آہا ہا ہا۔ پتہ لڳ کرے وک میں اسی میں لئی کھڑے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم۔ میری سوہݨی ٻکری۔ اچھا فیضان، کیا حال ہے؟ تیکوں گھاہ کھویساں، کھل ٹھیک ہے۔ جی، جی ہاں۔ ٻکری وچیندے وے؟ جی ہاں۔ کوئی نہ پیا، میں ٻکری نہیں ویچݨا، میں شوق دی گھن آیا۔ اوئے۔ میں شوق دی گھن آیا۔ صبر تاں کر، پاپے دی ڳالھ تاں سُݨ گھن۔ چپ کر، چپ کر، ہک منٹ۔ ٻکری جیسی ویچینے ہیں۔ چوکھے پیسے دی ہے؟ اے سئیں روپیہ 2 لکھ۔ 2 لکھ تاں زیادہ ہے یار۔ نہ، سئیں 2 لکھ گھٹ کائنی ٻکری۔ 1.5 لکھ دی ݙیو چا۔ نہ، 2 لکھ کنوں 1 روپیہ گھٹ کائنی، گھنݨی ہے گھنو، اچھا۔ ونڄݨے تاں ونڄو۔ تہاݙی مرضی ہے، بس۔ اور ہم نا، جی، جی۔ ڳالھ اے ہے۔ اے 2 لکھ دی ہے نا۔ ہاں۔ 2 لکھ ݙینے ہیں ایکوں۔ اڳوں 3 لکھ روپیہ بݨ ویسی۔ لکھ روپیہ بݨدے نا۔ ݙینے پیسے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ݙے پیسے۔ ݙے، ݙے۔ ہاں، سئیں، کیا صلاح کیتی وے؟ ٹھیک ہے، جو تساں جیڑھی ڳالھ کیتی ہے نا، بس ٹھیک۔ 2 لکھ کنوں گھٹ کائنا ہوسی۔ بس 2 لکھ ݙینے، 2 لکھ ݙینے، 2 لکھ ݙینے۔ تے ٹینشن کیوں گھندے وے گھنو؟ اے 2 لکھ روپے ہی ہے۔ پورے پیسے۔ 1 لکھ 90 تے 2 لکھ پورا۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ تسلی کر کے پیسے دی؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ اے گھنو، اے ہک منٹ، تو آپ کھول لینے ہیں۔ چلو، اے چھوڑ ٻکری، پرے تھی ونڄ۔ پرے تھی، پرے، پرے، پرے تھی۔ تیں میرے کوں نامراد۔ چپ کر، چپ کر، چپ کر۔ چپ کر۔ واہ میرے مالکا، 1.5 لکھ روپے دی آئی، 2 لکھ دی وک ڳئی ہے۔ آہا۔ 2 لکھ روپے آ ڳئے۔ اے، چپ کر۔ 2 لکھ، 2 لکھ آ ڳئے، 2 لکھ آ ڳئے۔ ملک صاحب، میں تیرے کیتے چاہ گھدی آواں ول، ہیں؟ ٹھیک ہے، ٹھیک ہے، جلدی آویں ول، ہیں؟ ٹھیک۔ یار، او ٻکری گھنݨ ڳئے، او چاہ چاوݨ ڳیا ودے، آپاں کھسکوں۔ بولو بندیا۔ یار، بندہ کن ڳیا؟ پتہ نہیں کن بھڄ نہیں ڳیا۔ پتہ نہیں یار، اس کی ڳالھ۔ آیو، او بندہ کتھے ہے؟ یار، میں اوندے کیتے چاہ گھنݨ ڳیا، آیا تاں کوئی بندہ غائب تھی ڳئے۔ تیݙا دماغ تاں نہیں پھٹ ڳیا؟ دماغ خراب تھی ڳیا، اساں 2 لکھ روپے بھرے، ٻکری گھنے تاں بندہ بھڄا چھوڑے۔ ہیں؟ پاگل تاں نہیں ویو؟ پاگل تاں نہیں توں؟ لکھ روپے مکا، 2 لکھ روپے مکا، 2 لکھ روپے، 2 لکھ روپے مکا۔ میں کہہ رہا تھا، باندر دے منہ والے، تینوں۔ کری نہ دفعہ تھی باندر دے منہ والے۔ چپ نہ ہوئے تاں۔ قابو تھی۔ نامرادا۔ نامرادا۔ 2 لکھ روپے مفت برباد کر ݙتے سارا۔ چلو پیسے مکݨے ہن، مک ڳئن۔ ہݨ بانسری اوہ وڄاؤں، اپݨے دل دا بوجھ تاں ہلکا کروں۔ آ یار وڄا، آ یار وڄا۔